بڑے مظلوم ہن جوان، بڑے مظلوم ہن۔ جنت البقیع آلے، میں دارین قربان کر ݙیواں۔ ایݙے مظلوم ہن، اڄ وی جیڑھے مظلوم ہن۔ ہائے ہائے۔ اڄ وی جنہاں قبراں تے دھپ ہے۔ ہائے۔ پاک سیدہ دی قبر دا تاں پتہ ہی کوئی نہیں۔ ہائے۔ میں ہائے دی آواز سݨنا چاہنا، پتہ ہی نہیں علی بتول کتھے لکائی ہے۔ ہائے۔ مرحبا، مرحبا، دفناوے ہا تاں جنازے دا اعلان کرا، واہ واہ۔ مرحبا، مرحبا، شالا اپݨے غم وچ ہائے نہ کرے۔ چھٹے امام علیہ السلام توں لوگاں پچھیا، ہے مولا، ہے مولا، جدوں اڳ لڳی ہئی تہاݙی دادی دے ویہڑے نوں، اتھائیں مکا ڳئے، کوئی مضمون والے پاسے نہیں جاݨ والا، وقت تے حاضری ہو ڳئی، پیغام پہنچ ڳیا۔ آنسو بھی آ ڳئے تہاݙا، ہو ڳئی حاضری۔ لوکاں پچھے، مولا، اے تہاݙی دادی دے دروازے جس اڳ لائی ہئی، ہائے ہائے۔ ہے مولا، او اڳ کیویں کر کے لڳی ہئی؟ امام علیہ السلام رو پئے۔ ہائے۔ اور مولا اتنا روئے کہ مولا نوں روندیاں ویکھ کے سارے شاگرد رووݨ پئے ڳئے۔ امام فرمایا، اتنی اڳ لائی آنے، جملہ ڈیرہ ہے، قدیمانہ عزاداری ہے، تہاݙا عزاداری تے خون ہے، تہاݙا خرچہ ہے، قدر کرے آئے جوانو۔ امام فرمایا، اتنیاں لکڑیاں لے کے آئے ہن میری دادی دے بوہے تے، مہینے بعد وی کسی دے گھر اچ اڳ نہ پئی ٻلدی ہووے آ نا، تاں کوئلے میرے دادی دے دروازے۔